پاڻي واڻي ورائي ڇڏي. ها مون مون پاڻي ورائي ڇڏيو، هيڏانهن ورائي ڇڏيو، هوڏانهن ورائي ڇڏيو. هن ٻني جو سڀن جو پاڻي ورائي ڇڏي. سڀن جو مون پاڻي ورائي ڇڏيو. ها حالت ته ڏسو، اسان زميندار چمپل پائي هلون ربڙ جي، توهان هاري پنهنجي پاڻ کي سمجهو ڇا ٿا؟ اڙي او زميندار صاحب، توهان کي خدا نصيب ئي ڪونه ڪري ته هاڻ آئون ڇا ڪيان؟ خدا توهان کي نصيب ئي ڪونه ڪري. پر اسان اسين يار حق حلال جا کايون ٿا، پاڻي ٻاڻي ورايون ٿا. توهان نه رڳو ٿا کايو حرام جو، رڳو زمينن هارين جي رڳو ڪمائي ٿا ڪيو. اسان کي الله سائين نصيب ڪري ٿو ته ڏاڍا ڪوٽ ٻوٽ سينڊل ٻني مان پايو. توهان کي خدا نصيب ئي ڪونه ٿو ڪري. هر چڪر توهان جي فصل ۾ ٽوٽل ٽوٽل ٽوٽل. هڪڙي رڳو خالي منهنجي زمين آهي جو انهي ۾ رڳو منهنجي زمين ۾ منهنجي گهڻي گهڻي ايڪڙ 4 ايڪڙ منهنجي 4 ايڪڙ زمين آهي. انهن 4 ايڪڙ زمين ۾ معنيٰ هر سال توکي منهنجي زمين مان فائدو ٿيندو آهي. بس الله سائين مون کي نصيب ڪري ته منهنجي سهاري تون به نصيب ٿيندو. ٻين هارين جي مان توکي نصيب ٿئي نه نه. تڏهن الله سائين اها نصيب جي ڳالهه آهي. هاڻي الله سائين توهان کي نصيب ئي نٿو ڪري. چڱو هل هل ماٺ ڪر، هل مٿ وڃڻ. وري هاڻي اها منهنجي هاڻي توهان ڪهڙي اها ڳالهه ڪئي. الله سائين نصيب ڪري، الله سائين نصيب جنهن کي ڪندو آهي. مار خدا اهو نصيب ئي ڪندو ڪونه.